جہاں القصہ، ببخشے کمو باز ہبر اے دیم آ دیم بئیگیں۔ داستان اول، قصہ کباد شہریار و الکش وزیر و خواجہ بخت جمال۔ راویان اخبار، یعنی ناقلان آثار، چو روایت کنن کہ در سرزمین ایران پادشاہی بیتہ، آئی نام بیتہ کباد شہریار، آئی گوشتہ۔ پادشاہی باز عادل و رعیت پروری و پایتخت آئی شہر مدائن بیتہ۔ آ پادشاہ 40 وزیر و 700 حکیم و 200 پہلوان کرسی نشین و 500 ہزار سوار و 30 ہزار بندہ زرین کمر کہ آئی کرا خدمت کتہ۔ لیکن وزیر اعظم آئی نام بیتہ الکش۔ الکش نامی بیتہ و آئی مردے بیتہ نیک نفس و خردمندیں و یعنی ستارہ شناس، صاحب مال، در نزد کباد شہریار سک باز دوستناک بیتہ، دوستی بیتہ، مقربی بیتہ۔ در شہر مدائن خواجہ بیتہ، آئی نام بیتہ بخت جمال۔ گوشنتیں چہ نسل دانیال پیغمبر و داماد جاماسب حکیم، بسیار سک باز، یعنی پیرو دین ابراہیم پیغمبر علیہ السلام بیتہ، ولیکن کباد شہریار وزیر اعظم و جملہ خادمہ و آنی تمام بت پرست بیتگاں۔ القصہ مابین بخت جمال و الکش وزیر سک باز یعنی دوستی بیتہ، یک آدگر دوست بیتگاں سک۔ وزیر اخلاص باز بیتہ وت۔ بہ قسمے کہ اگر ہر روچ الکش وزیر بخت جمالی ندیتہ، نزد پادشاہ نرپتہ۔ روچے الکش وزیر در لوگا بخت جمالگا کئیتیں۔ نظر کن طالع بخت جمال چاری گریتی۔ سرے تکان داں۔ بخت جمال گوشی، اے دوست، موجب تئی سر تکان دئیگ چی ایں؟ پرچہ تو سر سرینت؟ معنی تو چی ایں؟ وزیر گوشی، اے خواجہ، من رمل توکا استلابگا ہنچو نشان ما دئیگ کہ 40 روچ بہ تو بیم جان ہستیں، خطر ایں تی جانے۔ بخت جمال گوشی، اے برادر، چی بکنوں؟ چارہ چی ایں؟ الکش وزیر گوشی، چارہ اشی اے ہستیں کہ 40 روچ چہ لوگا ڈنا میا۔ من ہم تئی کرا نیاؤں تا ضعف تئی طالع بخت برطرف ببی۔ ہمے پیما قرار وت متا کلاں تا 39 روچ۔ گوزی روچ چلم الکش وزیر نزد بخت جمال کرا کئیتیں۔ شے دوست، دل تئی دلا وتیگا شاد بکن، ہچ پکر و گم مکن۔ مرچی منتہ اے ہم گوزیتیں۔ پادا بیا تا بہ صحرا رویں، تماشای باغ و بوستان کنیں۔ ہر دوئیں پاد کایاں روانہ بینتیں بہ گیابان و جنگل۔ کم کہ راہ کہ رواں تماشا کنان بینتیں کہ خواجہ بخت جمالا یک قضای حاجت دستی داں۔ بہ الکش وزیرا گوشی، یار مہربان، قدرے تو ہمدا قرار بگر تا من چہ قضای حاجتا پارگ ببوں، گڑا کاؤں ہر دوئیں ہور بین رہیں۔ خواجہ بخت جمال داخل یک خرابہ بیتیں۔ خرابہ گندی را اودا باغ کوہنیں، سال خوردیں، سکیں قدیمی اسے نشان باغ، باغا کسے نزان کہ دا باغ بنائے آئیے کہ بیتہ، مالک آئیے کئیں۔ خواجہ وارد باغ بیتیں، بعد چہ قضای حاجت پاد آئیے بہ زمین ایر رو۔ چہ زمین چیر کمو خالی بینہ، پادا کہ ایر کن، پاد ایر رو زمین توکا۔ وقتی پاد نندی زمین توکا پرو کہ رو، چیرا وتی پادگا یا سوراکے پیدا بی گندی۔ درے ظاہر بیتیں یا حجرہ گندی۔ حجرہ گندی گنجے بے نہایتیں، اودا گندی مزنیں گنجے کہ گنج قارون نشان ما دئیگیں۔ من دلا گوشی کہ اے گنج مال بیت المال ہستیں۔ منا پہ منی کارا نئیتیں۔ ہلکش وزیراں خبر کنوں تا اے گنجا ڈنا بیاری بہ مستحقانی بدن۔ خواجہ چہ باگا خارج بی، کیفیتا بہ ہلکش وزیرا رسینی۔ ہلکش چہ اشکنگا اے خبرے آ گنجے چو گل پیما واجہ شگفت زدہ بی و در دل توکا گوشی بہتر اے ہستے کہ اے دوستا جانیا وتیگا بر اے گنجا قربانی بکنوں و باقی ماندہ عمرا اے گنج منی ہستیں و بے تشویش اے مال و تصرف کنوں۔ اشیا گوشی تو گریبانا خواجہ بخت جمالگا گریتیں، بر زمینا جنتی۔ بہ سینہ خواجہ نندی و کاردا بہ گٹا ہلکائی ایر کن۔ خواجہ بخت جمال گوشی، اے بے انصاف، چے من کنگے؟ وزیر گوشی، مصلحت اے ہستیں کہ ترا بکشوں تا اے سر پاش مہ بیتیں۔ خواجہ گوشی، بہ عظمت آ خدا کہ منا و ترا آئی آب اڈ کتا، من اے رازا بہ کسی نہ گوشوں۔ ہلکش وزیر گوشی، ہبراں تئی سودے نیستیں، البتہ ترا باید بکشوں۔ چونکہ خواجہ زانتیں کہ آ رفیق آیا لوٹی بکشی، شی اے برادر، چونکہ منا ناچار لوٹے بکشے، من دو وصیت گوں تو داروں۔ اگر وصیتاں منیگاں بجا بیارے، بگوشوں۔ ہلکش وزیر گوشی، بگوش۔ آ چہ بفرمائے، بہ عظمت لات بزرگ قبول کنوں۔ خواجہ گوشی، عیال من بار حملی ہستیں۔ چو منا بکشے، پارگ ببے، باید کہ چہ اے مالا 1000 سکہ زر بزیرے، بہ عیال منی بدے، ببرے و با آئیا بگوشے کہ تئی مردیں شوہر تئی نوکر یک کاروانے بیتہ، بہ مملکت خوارزم رپتہ۔ پس چہ 6 ماہا تریت و کئیت، مراجعت کنتیں کئیتیں۔ ہنچو کہ گپتہ ہمے پیما کہ اگر ترا مردیں چکے بیت و مردیں چکے بہ دنیا آرت، آئی ناما بکن بزرگ مہر۔ اگر جنکے بیت تو وت زانے، ہر نامی بندے ببندے۔ ہلکش وزیر قبول کنت۔ پس آئیا بہ قتل رسینی و گوں مردم آ زمانہ شعر صاحب کتاب دا لکھگیں، گوشی، با مردم زمانه سلامی والسلام، تا گفته‌ای غلام توام می‌فروشنت. گشت آن بی‌دین چنان آن خواجه را، کشت آن بی‌دین چنان آن خواجه را، گویا اصلاً به دنیا او نبود. ہلکش وزیر شاد و خندان چہ آ باگا ڈنا کئیتیں، 1000 سکہ زر زیری در لوگا خواجہ بخت جمالا کئیتیں و وصیت آئیگا بجا کاریت و آ چہ وصیت خواجہ بیتیں بہ عیال آئیگا گوشی۔ عیال بخت جمال ہم بہ گپتہ آئیگا راست زانتیں و شاد و شاد بیتیں و ہلکشا بہ دعای فراوان یاد کنتیں۔ فراوان دنتیں۔ ہلکش چہ آ جاگہ بہ لوگا وتیگا کئیتیں و در آ باگا یا عمارتے اڈ کن و درختانی جدیدیں بازیں کشی نصب کنتیں و بہ عیش و عشرت وتی دنیایی مشغول بی واجہ، سرگرم بی۔ داستان دوم واجہ۔ تولد بیگ یعنی بہ دنیا آیگ خواجہ بزرگ مہر حکیمے کہ بہ روچ فضل و دانش آئی ہم مطالعہ کنگ کتاب جاماسب حکیمے و حاصل کنگ علم نجوم و آیگ آئی در باغ الکش وزیر و کشگ باغبانا یا پسیا و تحکم کنگ بزرگ مہر بہ باغبانا و طلب کنگ الکش وزیر خواجہ بزرگ مہر و حکم دیگ بہ قتل آئی و سلامت بیگ خواجہ و واب گندگ کباد شہریار و شموشگ وابے و وابا وتیگا چہ وحشتا پاد کئیت و لوٹائینی الکش وزیرا و جست کن وابا وتیگا، الکش بزرگ مہرا۔ چونکہ مدت حمل عیال خواجہ بخت جمال بہ سر وقت کئیتیں، بہ طالع سعد وقت میمون شریں ساعتے پسرے وجہ بہ دنیا کاری، بنابر وصیت پتی مات آئی بزرگ مہر نام آئی ایر کن۔ در پرورش آئیگا باز کوشش کنت، مبالغہ بازیں خرچ کن، ولیکن منتظر آیگ وتی مردین بیتیں۔ بزرگ مہر بہ مرور ایام بزرگ بیتیں و نور سعادت در جبین آئیگا ظاہر بیتیں تا 5 سالہ بیتیں۔ مات آئی آئیا بہ یا معلمی کہ دوست خواجہ جمال بیتہ، آئی سپردی کن، آئی تحویل دنتی۔ و آ معلم در علم سوج دئیگا بہ بزرگ مہرا جد و جہد کامل کنت، کامل ایر کنت، چون آئی پت آئی سنگت بی۔ بزرگ مہر در اندک، در کم و روچا علم باز حاصل کنت و در بارہ یک بینی چہ استادا، استاد حیران بی، خواجہ بخت جمال چہ علما چندان بہرہ نبیتی، ولیکن کتابے کہ آئیا جاماسب نامہ داتہ بیتہ، جاماسب حکیم بہ دست آئی رستہ بیتہ، بہ خواجہ آ کتابا بہ وتی دوستا معلما بخشیتی و آ معلم ہم چہ آ کتابا بہرہ نبارت۔ ما لوگا آئی ہنچو ایر بیا کتاب۔ در آ کتاب ذکر پادشاہان و گردن کشان و حکیمان ماضی و مستقبل حال تمام درج بنت۔ روچے معلم پیش خواجہ بزرگ مہر کیفیت کتاب گوشی۔ خواجہ بزرگ مہر التماس کنت کہ اے استاد، یک دو روچ آ کتابا بہ من عطا بکن کہ من مطالعہ کنوں۔ معلم آ کتابا برا بہ خواجہ جمال خواجہ واسطہ کاری۔ بزرگ مہر کتابا و چہ آئیا گریتیں بہ لوگی بارتیں و مطالعہ کن و تمام کیفیت گذشتہ و آئندگاں یعنی آئیا معلوم بنتیں۔ بعد چہ چندیں یعنی روچ و روزگار چہ پتا وتیگا چہ الکش وزیر کشگا پاد آیگ وتی مات کرا گوشی، پیش وتی ماتا کہتیں گوشی، اے مادر، پت منی چے بیتہ؟ منی پت کجا رپتہ؟ ماتی گوشی، اے فرزند، چون تو در منی لاپا، منی شکما بیتگئے، پت تئی نوکر کاروانی بیتہ، در ملک خوارزم رپتہ، تا بہ حال نیاتکہ، نزانوں مرتہ یا زندگی۔ خواجہ بزرگ مہر جست کن، اے مادر، الکش وزیر کجائیں؟ ماتی گوشی، الکش وزیر در ہمے شہرا ہستیں۔ دوست تئی پتہ بیتہ۔ خواجہ بزرگ مہر چون حقیقتا زانتیں، خاموش بیت، ہچ نگوشی۔ ہر روچ بہ مطالعہ جاماسب نامہ مشغول بیتیں۔ خدمت ماتا وتیگا بہ جا کاری۔ روچے ماتی گوشی، اے فرزند، مالے کہ پتا تئیگا بہ من داتہ بیتہ و رپتہ تمام بیتہ، ہنو فکرے باید بکنے۔ خواجہ بزرگ مہر گوشی، اے مادر، خاطر جم ببے، خدا تعالی کسیا کہ اڈی کتہ رزقاں آئیگا ہم رسینی۔ چہ لوگا ڈنا کئیتیں، در بازارا رو۔ در دکاناں نظر کنت چاری۔ نظری بہ دکان خبازی کپی۔ نزد خبازی رو۔ خبازی منی کلا ہمے کسابا گوشی۔ کسابے یا کباب اڈ کنوکے انچو، بلے دیما داستانا گوشی۔ خبازی در نمرسہ خباز۔ نزد خبازی رو، نانوای گوشی۔ دکان نانوائے کہ نان پچینہ، خباز نانوائے گوشی۔ و خبازی روتیں نانی توقع کنتیں۔ مرد خباز یعنی نانوا نان قیمت لوٹی۔ خواجہ بزرمہر گوشی، تو دزدی ئے۔ ہنو دزدی ترا بگوشوں؟ خباز نانوا گوشی، بگوش۔ خواجہ گوشی، تو گوں انباردار پادشاہ یار بیتگے۔ گندم ہر روچہ دزے۔ اگر اے ہبرا بہ گوش شاہ برسینوں، ترا بہ جزایا برسینی۔ نانوا ترسی۔ پاد کئے بہ پاد خواجہ بزرمہر کپی۔ گوشی، تو ہر روچ یک نان، یک من، یک من نان چہ من بگر، ولیکن اے ہبرا مخفی بدار۔ خواجہ بزرمہر قبول کنتیں۔ ہر روچ یک من نان چہ آئیا گریتیں۔ رند چہ آئیا دکانا کبابی رو۔ چہ آئیا کباب طلب کن لوٹی۔ و آئی ہم ہما نوع واجہ قیمت لوٹی کبابگا۔ ہاں؟ او بہا طلب کنتیں۔ خواجہ بزرمہر گوشی، تو گوں گلبانا پادشاہ یار بیتگے۔ ہر روچ چنچو پس دزے، اگر حکایت تئیگا بہ گوش شاہ برسینوں پادشاہ، احوال تئی دگرگون بیتیں۔ مرد کبابی گوشی، اے آقا، محض رضای خدا، ہر روچ چہ من کباب بگر۔ او، کباب بگر، اے سرا بہ کسیا پاش مکن۔ پس ہر روچ بزرمہر نان بے وجہ و کباب بے وجہ، بے پول، من لوگا کاری۔ قدرے کہ مات آئی وارتیں و باقیاں با پکرائے دینتیں، فقیرانے دین۔ در ہمے منت روزگار، ہمے پیما واجہ وتی زندگی ء گوازینی۔ روچے مات آئی ء گوشی، اے فرزند، منا ہوس سبزی باز ہستیں۔ برو چہ باغ الکش وزیر کمے سبزی بیار۔ خواجہ بزرمہر بہ گوشگا ماتئیگا پاد کئے بہ طرف باغ الکش وزیر روانہ بیت۔ بہ در باغ رسیتیں، بہ باغبان گوشی، حاجت کمکے سبزی ہستنو، یک دینارے بگر کمکے سبزی بہ من بدے۔ باغبان گوشیت، چہ ہمچو کہ تو کہ گوشے وجہ نتونوں ترا چہ زر بگروں۔ تو ہمراہ من بیا، یک گوشے بنند، تا من سبزی تازہ بچنوں بہ تو بدوں۔ خواجہ بزرمہر داخل باغ بیتیں، در باغ منظر کنت، گندی الکش وزیر برزا یا جای برزیں اڈی کتہ، او برزا نشتہ مشغول عیشیں، عیش کنگیں۔ گوشی، اے باغبان، اے مرد کہ در کوشک، اے وتی منا صاحبانی چی اڈی کتہ، اودا برزا نشتہ کئیں؟ باغبان گوشی، مگہ تو اشیا پجا نیارے؟ اے الکش وزیر پادشاہ ہستیں و اے باغ خاص آئیگیں۔ پس باغبان خواجہ در گوشہ باغ نندینی و وت بہ چنگا سبزی مشغول بیتیں۔ اتفاقاً یک پسے در گلزارا رہا بیتیں۔ باغبان بہ واسطہ خواجہ بزرمہر آئیا رہا کنتیں۔ دپے دگہ باغبان پدا گندی آ گوسپند در گلزار باغا گندگیں۔ ناراحت بی سک، یا سنگے بہ ہما پسا جنتیں کہ بہ جای آ پس انچو سنگ کہ لگی، پس مریتیں۔ پس کہ مریتیں، بزرمہر گوشی، اے جوان مرد، پرچیا سئے نعمت حلال خدای تو حرام کتاں؟ چون اے ہبر بہ گوش وزیر رسی، حیران بیتیں۔ پریاد جنتیں بہ باغبان ء، باغبان ء توار کن۔ پریاد کن کہ اے چکا گوں گوسپند ء نزد من بیار۔ باغبان حکم وزیر ء بزرمہر ء وت پسا برزا بارتیں، برزا ما صاحبان ء بارتے۔ وزیر چہ خواجہ بزرمہر ء جست کن کہ اے طفلک، تو کئے و پت تئی کئے؟ نام چی ایں؟ بزرمہر گوشی، نام منی بزرمہر و نام پت منی خواجہ بخت جمال بیتہ۔ وزیر گوشی، پت تو چے بیتہ؟ خواجہ گوشی، من در رحم ماتوں بیتگوں کہ پتوں نوکر کاروانے بیتہ، در مملکت خوارزم رپتہ و خبرے چہ آئیا معلوم نبیتہ۔ الکش گوشی، در حق پسے کہ، در حق پسے تو چہ خبرے گوشت؟ بزرمہر گوشی، باغبان وقتے پسی پہ سنگ کشت، من گوشت، پرچیا سئے حلال خدائے حرام کتاں؟ وزیر ءَ گوشت، اے فرزند، اے گوسپند، اے پس یکے، دو دگر چہ کجا حرام بیتاں؟ خواجہ ءَ گوشت، در لاپا اے پسے دو چک ہستیں، یکے سیاہ رنگ و یکے سیاہ رنگ کہ چار گوش آئی اسپیت انت، دگرے ہم ابلق، ابلق رنگ نوشتگی، سیاہے کہ یک چمی آئی کور انت، کور ہستیں۔ الکش ءَ گوشت، تو لاپا ہما پسیگا پچ بکناں۔ دیت ہما ہستیں کہ بزرمہر ءَ گوشتہ۔ حیران منت۔ در دل ءَ وتی پکری کو، کسے کہ بزانت در لاپا اے پسیگا چی ہستیں، آیا نزانتیں آئی پت کیا کشتہ؟ بہ خادمی وتی گوشت کہ اے تپلکا در گوشہ باغ ببر، بہ قتلی برسین و جگراں آئی کباب بکن، بیار تا من بروں۔ لیکن خادم الکش وزیر، خادم الکش وزیر ملک زادہ حبش بیتہ و عاشق آئی دوہتگے بیتہ کہ وزیر کرا اتکہ خدمت کتہ۔ وزیر ہم نہ تون بگوشی، بہ اے کہ بہ آ دخترا برسی، ہرچی آ وزیر گوشی قبول کن، عاشقیں آئی جنکے۔ بعد بہ حکم وزیر دستا بزرمہر گریت، در گوشہ باغی بارتیں، لوٹی کہ آئیا بکشی۔ خواجہ گوشی، اے احمق، اگہ تو منا بکشے، بہ مرادا دلئیگا وتی تو چطور رسے؟ ملک زادہ گوشی، مراد منی چی ایں؟ بزرمہر گوشی، تو عاشق دختر وزیر بیتگے و خدمتا وزیرگا چہ اے جہت من کنگے و اگر منا بکشے، من ترا بہ وصال آئیگا رسینوں، چونکہ خواجہ کیفیت عشق آئیگا، آئیا گوشی، حبشی حیران بی، گوشی، اے خداوند، چطور منا بہ مرادا منیگا رسینے؟ خواجہ بزرمہر گوشی، اگر تو منا مکشے، چہ مرچی داں 40 روچ و 49می روچا معشوقی تئی تئی کرا من رسینوں۔ حبشی گوشی، وزیر چہ من جگر تو طلب کتہ، چے بکنوں؟ خواجہ گوشی، بہ تعجیل برو بہ میدان تیز، برو پلان پسا خرید کن بیار۔ حبشی گوشی، جگر مردم مزہ دگری ہستیں۔ خواجہ گوشی، راست گوشے، لیکن آ پس بہ شیر مردم پرورش بیتہ، مزن بیتہ۔ حبشی گوشی، چطور بہ شیر مردم پرورش بیتہ؟ بزرمہر گوشی کہ خاتونے دختری بہ دنیا آرتہ بیتگی کہ آئی و آئی پسا ہم یہ چوکے آرتہ۔ آ گوسپندے ہم مات مریتیں، ہما شنکے۔ آ گوسپند ہنچو بچے بہ دنیا کاری، دخترے بیتیں۔ آ جنین یعنی آئی مات مریتیں۔ و آ گوسپند ہم مریتیں۔ آ جنین بہ مہر و شفقت وتی شیرا بہ بچہ گوسپندا شیر وارینی۔ ہنو آ گوسپند، آ پس، آ شنک بہ پروش واسطہ من بازار آورتہ۔ مزہ جگر مردمے کہ مزہ جگر آئی یکے ہستیں۔ آئی خرید کن بیار۔ حبشی پوری روت و ہما پسا خرید کنت و ذبی کنت۔ کشیتی جگر آئی کباب کن، نزد الکشی بارتے۔ خواجہ بزرمہر مان لوگا یک جاگہ پنہانی کن۔ ہلکش وزیر کباب ءَ بہ خوشی تمام وارتیں۔ ہنچو داستان بیتیں کہ اے پیما زانت کہ کاری وتی تمام کتہ و چون 39 روچ چہ اے مقدمہ گوزی، شاہ کباد شہریار وابے گندی۔ وابے گندی چہ ترسا چہ آ وابا ترس مائی دلا کپی، چہ وابا آگاہ بی، لیکن وابا فراموش کنت، شموشیتی۔ چونکہ صبح بیتیں، شاہ تمام بار عام دنت، اطلاع دنت، درستیں وتی منا جادوگر و ساحران و ستارہ شناسان و درستاں لوٹائینی۔ وقت بار عام بہ تخت سرا کہ نندی، وزرا، حکما، ندما درستاں حاضر کنت۔ پادشاہ گوشیت کہ دوشی من وابے دیتہ، لیکن فراموشم کتہ۔ باید تعبیر وابیگا منا بگوشے کہ دوشی من چہ وابے دیتہ۔ وزرا عرض کننتیں، شاہ اگر واب وتیگا بہ ما بگوشے، ما تعبیری کنیں۔ البتہ ترا گوشیں، و الا ما کہ نزانیں کہ تو بہ گپتہ تو پادشاہ چہ وابے دیتہ۔ واب دیتہ۔ شاہ دیما گوں الکش وزیرا کنتیں، گوشی، اے الکش، در نزد من تو چہ جملہ وزرا مقرب ترے، در علم دقت تمام ہستیں۔ من باید کہ چہ ہرچی ہستیں کہ منا چہ نجوما وابا منیگا بگوشے، اگر مگوشے، بہ عظمت لات بزرگ ترا من کشوں یا زندہ بہ دارے جنوں۔ الکش درماندہ بیتیں، در دلا گوشی کہ اگر آ کودک زندہ بیتیں، البتہ اے وابی گوشتگا و اے راز نہفتہ پچ کتگ۔ چہ بدوں کت کہ آئی کشتوں۔ باز در دل گوشی بروں چہ آ حبشی حبرے بگروں۔ بہ شاہ گوشیت، اے خداوند، تا یک نیم روچے منا مہلت بدے۔ شہریار گوشی کہ یک روچے من ترا مہلت داتوں۔ الکش وزیر در لوگا وتی کئے حبشی طلب کن لوٹی، گوشیت، اے حبشی، آ روچ کہ ترا من گوشتوں، آ کودکا بکش، آئی تو چے کت؟ جواب دنتیں، بہ حکم وزیر آ کشتوں۔ جگر آئی کباب کت، نزد وزیر آرتوں کہ الکشا گوشت، منا بنما کہ آئی در کجا تو کشتہ، تا آئی استخوانا من بگندوں۔ حبشی درماندہ بیتیں۔ واجہ ببخشی، این زنگ جنگ مارا نیل نزان کئیں۔ سلامت باتی۔